بابا، آؤ، جیوو شالا، آؤ، ٹوکا کھاؤ۔ السلام علیکم سر جی، کیا حال ہے؟ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہیوے، تکڑے ہیوے؟ اللہ دی رحمت ہے، خیر خیریت ہے۔ مالک ودے؟ جی ہاں، ودے تھیا۔ آکڑ ایویں ݙکھیندا کھڑا ویں جیویں توں خود مالک ہوویں۔ چل چل، جلدی جلدی کم کر۔ میں گھتدا پیاں۔ چل چل، اوکوں پرو کر، اوکوں جوڑ پرو۔ السلام علیکم سر جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سر؟ ٹھیک ٹھاک، ٻہو، تشریف رکھو۔ اچھا، کیویں کیویں آئے ہو؟ حال سݨویسو۔ سر جی، اساں آئے ہیں کوئی مزدوری تے ساکوں رکھ گھنو ہا۔ مزدوری تے؟ جی ہاں۔ کیڑھا کم ڄاݨدے ہو؟ سارا کم ڄاݨدے ہیں، جیڑھا کم آکھسو اوہو کر سڳدے ہیں۔ میں ڳیا او اپݨے کچیاں کوں ٹوکا ڈھیر گھتدا کھڑا ہئی، تہاݙیاں کوں تھوڑا گھتدا کھڑا ہئی۔ 8 سال تھی ڳئے ہن، مال دی خدمت کرنے، مال کتھائیں ڳیا کھڑے، توں آہدیں او اپݨے کوں کھڑا سٹینا ہا۔ میں سر ݙٹھے میں اپݨے اکھیں نال۔ او تاں صرف ٹکر تے کھڑے تھیا۔ میکوں ٹکر تے رکھ گھنو۔ آ فانی، مہمان آئے ٻیٹھے۔ بابا گھن ونڄ ایکوں چا، شا پلا، ٹکر شکر کھوا۔ جی ہاں، ضرور۔ آؤ سائیں۔ ڄلو سر، ڄلو۔ آؤ۔ ٻہو سائیں، میں چھوٹے بھرا کوں آہداں تہاکوں چاہ روٹی آن ݙیندے، میں مال کوں ٹوکا ٻہوں گھتݨے پیا۔ اچھا، جلدی آ، اوکوں چاہ آن ݙے۔ تے سݨ، تیݙے نال میݙا کم ہی ہے، ولا آوݨ کریں۔ ٹھیک ہے، میں ہݨ ٹھیک ہے۔ حالی تک کوئی بندہ نہیں آیا۔ ہاں وے، چاہ گھن نوکر آ، میکوں ݙسیندے نوکر نواں کھڑدا پیا، چاہ پی۔ اے مرے، میں نوکر کائنی، میں پاڳل ہی، میں کیا ہی وی؟ او بھائی، آکھے نوکر بݨدا پئے۔ سردار تیݙا نہیں کھڑیندا یار، میں آکھیا تیݙے سردار کوں۔ میݙا بھائی جو آکھدے توں نوکر ہی، بس توں چھوڑ ایں ڳالھ کوں۔ پی منٹ مار تے ٹائم چھڑوا۔ چاہ زبردست ہے۔ اے تیکوں پتہ کیندے کھیر دی بݨی، بدکھیں دے کھیر دی بݨی پئی ہے۔ اللہ دا بندہ، پی جلدی کر۔ بھرا کوں آکھ میکوں نوکری تے کھڑواوے۔ چاہ پی، ٹائم پاس کر تے ونڄ۔ ونڄو۔ بدکھیں دے کھیر دی چاہ پی تے اٹھی ہݨ ونڄ، ونڄ، ونڄ۔ او سائیں، کیا حال ہے؟ یار، میں ویندا پیا مزدوری تے، اوویں نوے رکھیا۔ بھرا، تیݙے کوں تمیز ہے جیڑھے چھوٹے کوں کھڑائی پئے؟ کیویں وت حال تاں ݙے، روٹی شوٹی کائنی سی آن ݙتی اڄاں؟ چاہ آن ݙتی سی، دھکے ݙے کے میکوں کڈھے سی۔ اچھا، تیکوں ہک ڳالھ ݙساں، تیݙے نال کم ہئی۔ جی، جی۔ میں ہݨ تیݙے گودے دے کولوں ڳیاں۔ جی ہاں۔ گودا تیݙا تیݙے گلے کریندا ٻیٹھا ہئی۔ اے میرا مزدور خراب ہے، یہ ہے، وہ ہے، فلان ہے، ڈھینگ ہے، ایکوں کڈھدا، ایکوں چھٹی ݙیندا، ٹکر دا کھاپا ہے۔ اچھا۔ توں جیویں اتلی ہیٹھلی لاویں کھڑا تاں میکوں فل اعتبار ہے گودے دے اتے۔ گودا اینجھی ڳالھ کݙاہیں نہیں کریندا۔ میکوں 8 سال تھیندے پئن ہکے گودے دے کولوں کھڑے ہوئے۔ گودے دے برابر دا میݙا مال ہے، چار چوکھر اوندے ہن، چار میݙے ہن۔ میکوں ایں نہیں آہدا جو توں اپݨے ڈنگریں کوں گھاہ تھوڑا سٹ، میݙے کوں زیادہ سٹ۔ یار ݙاڈھی ڳالھ ہے، میں تیکوں سچی ڳالھ، میں کیتن سدھا ڳالھ ہی میں تیکوں کریندا پیاں۔ مینڈک دی شکل آلا۔ ڄل اوندے منہ تے تھیندے ہیں۔ بس میں ویندا پیاں گھر دو۔ نہ، روٹی آئی لاتھی ہے، میں چا آیاں گودے دے کولوں۔ آئی لاتھی ہے؟ ہاں۔ اچھا ڄل۔ روٹی آئی پئی ہے؟ آؤ سائیں، ٻہو، ٻہو۔ اے کینجھا مہمان ہے سائیں تہاݙا؟ ٹکر دبیسی، ٻیا کینجھا مہمان ہے؟ میکوں تہاݙے گلے کریندا کھڑا اتھاں، گودا اینجھا ہے، اونجھا ہے، میکوں آہدے جو تہاݙا ٻیلی کم نہیں کریندا۔ او ولے اوندا گلہ کریندا رہ ڳئے، اتھاں ونڄ کے ساݙے گلے کرݨ لڳ ڳئے۔ میں گلے کائنی کیتے۔ ہاں۔ تہاکوں ہݨ یاد آکھݨا، میکوں رکھ گھنو نوکری تے، اے بندہ خراب ہی وے، چور ہی وے۔ تیکوں نوکری تے رکھینے تے اتھاں کسے بچدی ہے؟ او ٻاہروں چنڳا ہی میݙا پتر، ایکوں پنڄو، ایکوں گھنو۔ اچھا، میں ویندا پیاں۔ آئندہ اتھاں آوا ہے نا۔